جی السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں۔ ناظرین، ایں ویلے اساں موجود ہیں جکھڑ امام شاہ دریائے سندھ تے، تے ساݙے نال ٹک ٹاک سٹار انس خان بھٹہ صاحب ٻیٹھن۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ اڄ انہیں the interview کریندے تے اوندے کنے پہلے ساݙے پیارے دوست سلطان خان احمدانی صاحب ٻیٹھن، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ سیف اللہ ڈھول ٻیٹھن اور بھائی جان ہوݨی خرم خان بھٹہ صاحب ٻیٹھن۔ تے انس خان بھٹہ صاحب کنے انٹرویو کریندے ہیں جو اے کݙاں ٹک ٹاک شروع کیتے نے، انہیں the idea کݙاں آئے ذہن دے وچ۔ السلام علیکم انس خان۔ وعلیکم السلام بھیا، ݙیو حال، ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ، تساں ٹھیک ہو، طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ، تساں ݙیو حال، ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ بالکل ٹھیک، الحمدللہ۔ میکوں اے ݙسو، ٹک ٹاک تے آ ڳیو ماشاءاللہ، چنڳے بھلے وائرل ہیوے تے بے حد فین ہن، لکھاں وچ تہاݙے فین ہن۔ اے ٹک ٹاک the idea کݙاں تہاݙے ذہن وچ آئے؟ بھیا، ٹک ٹاک the idea تقریباً 2 سال پہلے آئے۔ اچھا۔ اوں ٹائم میں وائرل کائنا ہم، وائرل ہݨ تھیاں جݙݨ شاہزین مرشد ہوݨی کیتے۔ اچھا، چوکھے مہینے تھی ڳئے وائرل تھئے وے؟ بھیا، تقریباً 6 مہینے تھی ڳئے، 5، 6 مہینے۔ اچھا، چوکھے مطلب لائک، فالوور ہن تہاݙے؟ بھیا، میری اکاؤنٹ رہی بین تھی ڳیا، اڄ فجر ہے انس خان 682۔ اچھا۔ 84,000 فالوورز ہن، 1 ملین 3 پوائنٹ لائک ہن۔ ماشاءاللہ۔ بھیا، فجر والا بین تھی ڳئے۔ تھی ویسی، ان بین تھی ویسی۔ جی۔ اچھا، اوندے علاوہ تساں تعلیم وی کریندے پئے وے یا کائنا ٹک ٹاک دے علاوہ؟ تعلیم کریندے پئے ہیں بھیا۔ کیا تعلیم ہے؟ بھیا، چھیویں پڑھدے پئے ہیں۔ چھیویں پڑھدے پئے وے؟ جی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، جیلے ٹک ٹاک تساں مطلب جوائن کیتے وے، ٹک ٹاک دے وچ آئے وے، تاں تہاکوں لوک تنقید دا نشانہ وی بݨایا اس نے، لوک ڳالھیں وی کیتا اس نے؟ نہ بھیا، اڄ تک اینجھی ڳالھ کوئی کائنی تھئی، محبتاں ہن۔ اچھا، محبتاں۔ جی ہاں۔ تہاݙے رشتہ دار، تہاݙے ہمسائے تنقید کائنی کیتا؟ نہ بھیا۔ او آہدے تے ہن یار، کیا کروں بس۔ اچھا، تنقید کریندن؟ جی۔ اچھا، مخالفیں دے ڳالھیں مطلب مائنڈ نہیں وے کریندے؟ نہ بھیا، مائنڈ کرنا ہی نہیں چاہیدا۔ اچھا۔ جی۔ ٹھیک، ٹھیک۔ تے آخر دے وچ میرے دوستیں کوں، میرے ناظرین کوں کیا پیغام ݙیوݨ چاہسو؟ پیغام ایہو ݙیوݨ چاہسوں، سرائیکی رونق چینل کوں سبسکرائب کرو، لائک کرو۔ بالکل۔ تے باقی محبتاں ہن۔ نویں اپݨی I D دا ناں ہی ݙسیسو چا۔ انس بھٹہ 555۔ Okay, okay. Subscribe, follow ضرور کریسو دوستو۔ تے اجازتاں نہ گھنو۔ اجازتاں۔ اللہ حافظ۔